الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ ذرا محبت نال پڑھ لو سارے احباب، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا نبي الله، وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ درود شریف وی پڑھدے جاؤ، سارے احباب تھوڑے تھوڑے اڳے تشریف لے آوو۔ مہمان ماشاءاللہ تشریف لیا رہے نے، تاکہ پچھے آسانی دے نال مہمان سارے بیٹھ جان۔ سارے جتنے وی تسی محفل چ آئے ہو، سارے نبی پاک دے مہمان ہو۔ تھوڑے اڳے تشریف لے آوو ماشاءاللہ، نال درود شریف پڑھدے ہو تاکہ شور شرابہ وی نہ ہووے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ اے شہنشاہ مدینہ، الصلاة والسلام، زینت عرش معلیٰ، الصلاة والسلام۔ مومنو، پڑھتے رہو تم اپنے آقا پر درود، ہے فرشتوں کا وظیفہ، الصلاة والسلام۔ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میرا لاشہ بھی کہے گا الصلاة والسلام۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ کیونکہ ظلم کتنا ہی تگڑا سہی، بغاوت کون ݙک سکدا ہے؟ ظلم کتنا ہی تگڑا سہی، بغاوت کون ݙک سکدا ہے؟ جد تک ناں ہے پنج تن دا، سخاوت کون ݙک سکدا ہے؟ ذرا ہتھ لہرا کے سبحان اللہ۔ ظلم کتنا ہی تگڑا سہی، بغاوت کون ݙک سکدا ہے؟ جد تک ناں ہے پنج تن دا، سخاوت کون ݙک سکدا ہے؟ خضر سچائی دے پیکر کدے مجبور نہیں ہوندے، سر نیزے تے چڑھ سکدا ہے، تلاوت کون ݙک سکدا ہے؟ خضر سچائی دے پیکر کدے مجبور نہیں ہوندے، سر نیزے تے چڑھ سکدا ہے، سر نیزے تے چڑھ سکدا ہے، تلاوت کون ݙک سکدا ہے؟ حضرات گرامی، اڄ دی اے سالانہ روحانی، وجدانی، لاثانی، حقانی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، جو کہ الحمدللہ جامع مسجد اندر سج چکی ہے، عشاقان مصطفیٰ تشریف لیا چکے نے۔ الحمدللہ محفل پاک دے اندر اس وقت موجود فاضل نوجوان حضرت علامہ مولانا قاری محمد اقدس علی قادری صاحب، آپ سانگلہ ہل، آپ تشریف لیا چکے نے۔ تھوڑی دیر توں بعد انشاءاللہ تعالیٰ میں علامہ صاحب دے مائیک حوالے کراں گا۔ ذرا محبت نال نعرہ بلند کرے، نعرہ تکبیر۔ تھوڑی اک محبت ودھا کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، دوویں ہتھ لہرا کے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ دوویں ہتھ لہرا کے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ سارے محبت نال بولو ماشاءاللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ لب پر نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے، میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے۔ بتلا دو گستاخ نبی کو، غیرت سنی زندہ ہے، ان پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ تاجدار ختم نبوت، دو جڳ تے ہے راج نبی دا، دو جڳ تے ہے راج نبی دا، نبیاں دے سرتاج نبی دا۔ دو جڳ تے ہے راج نبی دا، نبیاں دے سرتاج نبی دا۔ کلا میں نہیں، کدی تے سوچیں، توں وی ہے محتاج نبی دا۔ دو جڳ تے ہے راج نبی دا، نبیاں دے سرتاج نبی دا۔ کلا میں نہیں، کدی تے سوچیں، توں وی ہے محتاج نبی دا۔ عرشاں تے نعلین نبی دی، کتھے ہوسی تاج نبی دا؟ عرشاں تے نعلین نبی دی، کتھے ہوسی تاج نبی دا؟ زہرا پاک دی شادی اندر، حوراں کڈھیا داج نبی دا۔ امتی نہیں تنقید کریندے، کھا کے خضر اناج نبی دا۔ امتی نہیں تنقید کریندے، امتی نہیں تنقید کریندے، کھا کے خضر اناج نبی دا۔ کیونکہ محفل پاک دا موضوع جو ہووے، او محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے موضوع دے نال منعقد کیتی ڳئی ہے۔ دو توں تن شعر پیش کر کے میں علامہ صاحب دے مائیک حوالے کرݨ لڳا واں۔ میرے استاد محترم ڈاکٹر ملک طاہر عباس خضر کھچی صاحب آف چنیوٹ، آپ نے میلاد پاک دے حوالے دے نال پنجابی دا کلام لکھیا وے۔ ہک دفعہ محبت نال بولو سبحان اللہ۔ استاد محترم فرماندے نے کہ لوگو، میلاد ازل توں ہو رہیا جے، میلاد ابد تئیں ہوݨا وے۔ میلاد ازل توں ہو رہیا جے، میلاد ازل توں ہو رہیا جے، میلاد ابد تئیں ہوݨا وے، میلاد ابد تئیں ہوݨا وے۔ سرکار دے امتیاں کرݨا وے، شیطان دے چیلیاں روݨا ہے۔ میلاد ازل توں ہو رہیا جے، میلاد ابد تئیں ہوݨا وے۔ سرکار دے امتیاں کرݨا وے، شیطان دے چیلیاں روݨا وے۔ میلاد ݙکیندا نہیں کہیں توں، میلاد ݙکیندا نہیں کہیں توں، میرا اللہ خود مناندا جے۔ ایمان جے کامل ہو جاوے، ہر مومن وی کرواندا جے۔ ایمان جے کامل ہو جاوے، ہر مومن وی کرواندا جے۔ ہر عاشق دے گھر جگمگ ہے، ہر گلی سجائی جا رہی ہے۔ اساں کلمہ پڑھیا ہویا ہے تاں خوشی منائی جا رہی ہے۔ اساں کلمہ پڑھیا ہویا ہے تاں خوشی منائی جا رہی ہے۔ اور آخری شعر، پیر سید وارث شاہ صاحب رحمۃ اللہ علیہ، پیر سائیں سردار رحمۃ اللہ علیہ فرماندن کہ لوکو، سہکدا سہکدا جنہاں نوں مر ڳیا میں۔ جنہاں دیاں چٹیاں داڑھیاں نے، انہاں نوں اس ڳل دی سمجھ آوے گی۔ سہکدا سہکدا جنہاں نوں مر ڳیا میں، اڄ سدھراں وارݨ تے آ ڳئے نے۔ سہکدا سہکدا جنہاں نوں مر ڳیا میں، اڄ سدھراں وارݨ تے آ ڳئے نے۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سی، اڄ کفن سوارݨ تے آ ڳئے نے۔ سہکدا سہکدا جنہاں نوں مر ڳیا میں، اڄ سدھراں وارݨ تے آ ڳئے نے۔ لیراں پاٹیاں ویکھ کے جیڑھے ہسدے سی، اڄ کفن سوارݨ تے آ ڳئے نے۔ پھڑی ٻانہاں وچ مشکلاں دے، قبر وچ تے اتارݨ آ ڳئے نے۔ جنہاں پھلاں نوں سہکدا سردار مویا، اڄ قبر اتر تے پاوݨ تے آ ڳئے نے۔ سہکدا سہکدا جنہاں نوں سردار مویا، اڄ قبر اتے پاوݨ تے آ ڳئے نے۔ اور قاری اقدس علی قادری صاحب، ماشاءاللہ، بڑا پراݨا ساݙا تعلق ہے قاری صاحب نال۔ آپ ہک رباعی پڑھدے ہوندے نے سید وارث شاہ صاحب دی، اسے رباعی دے نال ہی میں قاری صاحب دے مائیک حوالے کرݨ لڳا کہ وحدہ لا شریک رب ساݙا، پردہ پوش جو ننگ مننگیاں دا، پتھراں وچ پالے کیڑیاں نوں، ٹورا ٹورے لولیاں لنگیاں دا، چنڳیاں نال تے ہر کوئی نبھا لیندا، حامی کوئی نہیں اساں گندیاں مندیاں دا۔ وارث شاہ اساں فقیراں دا کیویں گزر ہوندا، جے رب ہوندا صرف چنڳیاں دا۔ وارث شاہ اساں فقیراں دا کیویں گزر ہوندا، جے رب ہوندا صرف چنڳیاں دا ہک اعلان سماعت فرما لو۔ انشاءاللہ تعالیٰ 10 ستمبر بروز بدھ بعد نماز عشاء جامع مسجد بلال بخت جمال دے اندر ہک عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا انعقاد کیتا جا رہیا ہے، جس دے اندر خصوصی خطاب حضرت علامہ مولانا محمد عمر رضا عاصی صاحب آپ انشاءاللہ تعالیٰ بیان فرمان گے۔ تمامی حضرات محفل پاک دے اندر شرکت فرما کے ثواب دارین حاصل کرو۔ ہک محبت بھرا نعرہ بلند کرو تے قاری صاحب دے مائیک حوالے کریے۔ نعرۂ تکبیر۔ بس سجا ہتھ لہرا کے، کسے دا ہتھ تھلے نہ ہووے۔ کیمرہ مین کیمرہ گھمایو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ دوویں ہتھ لہرا کے نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، آستانہ عالیہ مراڑیاں شریف، آستانہ عالیہ سیال شریف۔ جناب تشریف لیاوندے نے، بڑی محبت نال التماس کراں گا فاضل نوجوان حضرت علامہ مولانا قاری محمد اقدس علی قادری صاحب۔